پنجگور ءَ تیرگواری ءِ سبب ءَ نیشنل پارٹی ءِ دمگی رہشون عبدالغفور بلوچ بیران بیتگ۔ پولیس ءِ ردا بلوچستان ءِ ضلع ہرنائی ءَ سی ٹی ڈی آفس ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ارش کتگ ءُ تیرگواری ءِ سبب ءَ پولیس اہلکار ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ ایشی ءَ ابید خاران ءَ ہم ملزمان زیر تعمیر ماڑی ءِ نزیک ءَ دو دستی بمب دور دیان ءَ فرار بوتگاں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ 43 ناشرکار کشگ بوتگ۔ اے آپریشن 9 دسمبر ءَ چہ برجاہیں ءُ ایشی ءِ مول ءُ مراد چیریں ہالانی سرا ناشرکارانی بنجل نشانگ جوڑ کنگ ایں۔ I S P R ءِ ردا 12 ءُ 13 دسمبر ءِ شپ ءَ مروت ءَ کتگیں آپریشن ءَ شش ناشرکار کشگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ خیبر پختونخوا ءُ بلوچستان ءَ خارجی ءِ ہلاف سیکورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی ساڑتگاں ءُ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاسی ءَ داں اے جنگ ءَ برجاہ داریں۔ بلوچستان ءِ دمگ موسی خیل ءُ پنجگور ءَ گوستگیں روچ ءَ سوبمندیں کاروائی ءَ سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیت ساڑتگاں۔ وتی بیان ءَ سروزیر ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ خوارج ءِ ہلاف سوبمندیں کاروائی مئے سیکورٹی فورسز ءُ انٹیلیجنس ءِ بنیں آپریشن ءِ وسیلہ ءَ ناشرکاراں سوبمندیں رنگ ءَ بے اثر کتگ۔ کوئٹہ شہر ءَ گیس ءِ نیادانی درگت ءَ بلوچستان ہائی کورٹ ءَ دائر آئینی درخواست گوش دارگ بیتگ۔ ہدایت کنگ بیتگ کہ درقانونی وڑ ءَ گیس کارمرز کنوکانی ہلاف کاروائی کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ 18 باسکانی سرا جوڑیں ینگ پارلیمنٹیرینز فورم جوڑ کنگ بیتگ۔ فورم ءَ مینا مجید، لیاقت لاہڑی، بخت کاکڑ، ہدایت الرحمان، سردار کوہیار ڈومکی، صمد خان، زرین مگسی، سنجے کمار، ہادیہ نواز، اصغر ترین، سید ظفر آغا، جہانزیب مینگل، عبیداللہ گورگیج، زرک مندوخیل، روی پہوجا، سلمہ بی بی، ام کلثوم ءُ صفیہ بی بی ہواراں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کلی دیبہ ءَ گیس لیکیج ءِ ویل ءِ نوٹس زرتگ ءُ گامگیج زیرگ ءِ کڈنی داتگ۔ سروزیر ءِ کڈنی ءِ سرا ڈائریکٹر پولیٹیکل افیئرز فیصل طارق ءَ اثرمندیں ماڑی ءِ تر ءُ تاب کتگ ءُ کہول ءَ کمکی سامان ءُ راشن داتگ۔ فیصل طارق ءَ گوشتگ کہ اثرمندیں کہول ءَ نقد زر ہم دیگ بوتگ ءُ ویل ءَ ٹپی بوتگیں مردم ءَ گہتریں طبی آسراتی دیگ بیگ ءَ انت۔ محکمہ وانگ ءُ زانگ بلوچستان ءَ اسکول ءَ سارتی ءِ موسم ءِ موکلانی جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا سارتی ءِ دمگاں سارتی موکل 16 دسمبر 2024 ءَ بگر داں 28 فروری 2025 داں بی، جبکہ گرمی دمگاں سارتی ءِ موکل 1 جنوری 2025 ءَ بگر داں 10 جنوری 2025 داں باں۔ کوئٹہ ءُ اے کش ءُ گور ءَ موسم سارت ءُ جزوی ابر آلودیں۔ بلوچستان ءَ ہاسیں کہ گوریچانی دمگاں گیش سارتی ءِ دیمپانیں، وہدے کوئٹہ ءُ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سبی ءَ درجہ حرارت 5 ءُ نوکنڈی ءَ 3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔